السلام عليڪم منهنجو نالو آهي اسماعيل چانڊيو مان ٽي وي آرٽسٽ آهيان ڪافي عرصي کان مان اهو ٻڌندو هوس ته نور هالائي صاحب خادم سنڌ خادم ثقافت ۽ ثقافت جو فل ڪلچرل جيڪي اسان جون سنڌ جون شيون آهن ثقافت جون شيون آهن اهي سائين نور هالائي صاحب وٽ آهن ۽ وڏي محنت سان پنهنجي ثقافت کي پوري سنڌ ۾ پاڪستان ۾ دنيا جي ڪنڊ ڪڙڇ ۾ ان پهچايو آهي ۽ مونکي ڏاڍو اهو شوق هو ته مان نور هالائي صاحب وٽ وڃان پوء مونکي موقعو مليو پر اتفاق سان اڄ مان پاڪستان ٽيليويزن تي هڪ ڊرامي جي رڪارڊنگ پيو وڃان پيو ۽ نور هالائي صاحب کي مان فون ڪيو ڀائي سائين اڄ مان توهان وٽ ايندس ۽ توهان جي چانهه پيئنداسين ته ڏاڍو هن welcome ڪيو ۽ هتي آياسين سائين سان ملاقات ٿي ڏاڍي خوشي ٿي ۽ جيڪو مان هتي رنگ ڏٺو آهي جيڪو ڪلچر ڏٺو آهي مونکي ڏاڍي خوشي ٿي آهي ۽ سچ ڳالهه ٻڌايان ته منهنجي دل چوي ٿي ته مان جڏهن پنهنجي پٽ جي شادي ڪندس ته جيڪي به ڪلچرل شيون آهن اهي سڀ مان هتان خريد ڪندس پوء چاهي ان ۾ گج آهن ڇولا آهن هينڊي ڪرافٽ آهي يا اسان جون جيڪي کٽون آهن هندورا آهن ڪپڙو آهي هر شيء موجود آهي اسان جي ڪلچر ۾ ۽ منهنجي دل چوي ٿي ته انشاء الله مان پنهنجي پٽ جي شادي تي سڄو سک ثقافت جو مارائون کڻي اتي پهچندس ۽ پنهنجي طرف کان مان پنهنجي پٽ کي اهو گفٽ ڪندس. مان سڀني ڏسڻ وارن کي ٻڌڻ وارن کي اهو عرض ٿو ڪيان ته پنهنجي ثقافت کي اجاگر ڪيو. ۽ جنهن کي به ثقافت جي ڪا به شيء کپي ته هتي هر قسم جي هر ورائٽي هر ثقافت جون جيڪي به شيون اسان جون سنڌ جون آهن اهي ماشاء الله نور هالائي صاحب ميمڻ وٽ اهي موجود آهن ۽ ان کي جس آهي ان کي اسان جون دعائون آهن جيڪو اسان جي ثقافت کي اجاگر ڪري ٿو اسان جي قوم کي زنده ڪيون ويٺو آهي اسان جي ثقافت کي زنده ڪيون ويٺو آهي. ۽ منهنجو عرض آهي توهان سڀني دوستن ڏسڻ کي جنهن کي به ڪلچرل ڪا شيء ثقافت واري شيء ڪٿي نور هالائي صاحب وٽ توهان اچو توهان کي هر شيء ملندي ۽ رعايت سان ملندي ته جيڪو ڪجهه هن ڪيو آهي اچو ته گڏجي هن جو ساٿ ڏيون ۽ هن ثقافت کي اڳتي وڌايون اسان پنهنجو حصو هن ۾ ونڊيون. شڪر آهي ته اسان جي ثقافت کي اجاگر ڪرڻ وارا ماڻهو آهن. سلام آهي ان کي. الله ان کي خوش ڪندو. الله ان کي اڳتي وڌائيندو. سڀني کي منهنجي طرف کان.